نورۋېگىيەنىڭ پايتەختى ئوسلودا شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. بىر خىتاي ھەيئىتىنىڭ رەسمىي زىيارەت ئۈچۈن نورۋېگىيەگە كېلىشى بىلەن، ئوسلودىكى پارلامېنت بىناسى ئالدىدا جەم بولغان شەرقىي تۈركىستانلىقلار ئۇيغۇرلارغا قىلىنىۋاتقان ئىنسان قېلىپىدىن چىققان زۇلۇملارنىڭ توختىتىلىشىنى ۋە لاگېرلاردىكى مىليونلىغان كىشىنىڭ قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلدى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، نورۋېگىيەدىكى، پۈتۈن دۇنيادىكى ئەزىز قېرىنداشلار، ھازىر نامايىش ناھايىتى قىزىق بىر نۇقتىغا كۆتۈرۈلدى. چۈنكى بىزنىڭ ئارقا تەرىپىمىزدە خىتايلارنىڭكى كۈتۈۋېلىش ئۆمىكى داپا-دۇمباقلارنى چېلىپ، خىتاي ئۆمىكىنى كۈتۈۋېلىشقا تەييارلىق قىلماقتا. بىز بۇ تەرەپتە تىبەتلەر، ئۇيغۇرلار، شۇنداقلا ئەمنىستى ئىنتېرناشنالنىڭكى بىرلىشىپ خىتاينىڭ كۈتۈۋېلىش پائالىيىتىگە توسقۇنلۇق قىلىۋاتىمىز. بىز ھەر خىل پۇشتەكلىرىمىز، كارنايلىرىمىز، شۇنداقلا خىتايغا قارشى شوئارلىرىمىز بىلەن پۈتۈن مەيداندا بىر بولدۇق. خىتاينىڭ داپا-دۇمباقلىرىنىڭ ئاۋازىمۇ ھازىر مەيداننى باسالمايۋاتىدۇ. ئۇيغۇرلارنىڭ قىزغىنلىقى ناھايىتى يۇقىرى. بىز لى جيەنشۇ دېگەن بۇ خىتاينىڭكى نورۋېگىيە زىيارىتىنى ئوسلودىمۇ، ستاۋانگېردىمۇ پۈتۈنلەي بۇزۇپ تاشلاشقا تىرىشىمىز. يىللاردىن بۇيان ئىرقىي قىرغىنچىلىق ۋە كۈلتۈر بۇزغۇنچىلىقى ئېلىپ بېرىۋاتقان خىتاي كوممۇنىست دائىرىلىرىنىڭ ئۇيغۇر كۈلتۈرىنى يوقىتىش ۋە بۇزغۇنچىلىققا ئۇچرىتىش ھەرىكەتلىرى يېڭى بىر باسقۇچقا كىردى. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، تۇرپاندا ئۆتكۈزۈلگەن پائالىيەتلەردە ئۇيغۇر تائام كۈلتۈرىنىڭ سىمۋولى بولغان نانغا خىتاي بايرىقى، كومپارتىيىنىڭ بەلگىسى ۋە باشقا ھەر خىل سىياسىي شوئارلار چۈشۈرۈلگەن. كۆزەتچىلەرنىڭ قارىشىچە، ناننىڭ ئۇيغۇر مەدەنىيىتىدە مۇھىم ئورنى بار بولۇپ، خىتايلار دەل بۇ يەرگە ھۇجۇم قىلغان. رامزان ئېيى كىرىشى بىلەن شەرقىي تۈركىستاندا تۈركلەرگە قارىتىلغان دىنىي چەكلىمىلەر رايون مىقياسىدا قاتتىق كونتروللۇق ئاستىدا نازارەت قىلىنماقتا. تۈركىستان ۋاقتى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، بىر قىسىم مەكتەپلەردە خىتاي ئوقۇغۇچىلار ئادەتتىكىدىن تېخىمۇ ھوشيار بولۇپ، ھەر ۋاقىت ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ ئىش-ھەرىكەتلىرى ۋە تاماق يېيىش ئەھۋاللىرىنى نازارەت قىلىشقا ئورۇنلاشتۇرۇلغان. ئىگىلىنىشىچە، ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ روزا تۇتقان ياكى تۇتمىغانلىقىنى بىلىش ئۈچۈن، خىتاي ئوقۇغۇچىلاردىن ئۇلارغا كەمپۈت ياكى ئىچىملىك سوۋغا قىلىش، روزا تۇتقانلىقىنى بايقىغان ھامان مەكتەپ مەمۇرىي ئىشخانىسىغا پاش قىلىش تەلەپ قىلىنغان. ئەنگلىيە باش مىنىستىرى تېرېسا مېي بىلەن ناتو باش كاتىپى ستولتېنبېرگ رۇسىيەنىڭ ھۇجۇمى ۋە خىتاي مەنبەلىك تور ھۇجۇمى تەھدىتى قاتارلىق بىخەتەرلىك مەسىلىلىرى ھەققىدە كۆرۈشتى. ئەنگلىيە باش مىنىستىرى ئىشخانىسى ئېلان قىلغان باياناتتا ئېيتىلىشىچە، مېي بىلەن ستولتېنبېرگ لوندوندا ئۇچراشقان بولۇپ، ئالدى بىلەن دېكابىردا لوندوندا ئۆتكۈزۈلىدىغان ناتو باشلىقلار يىغىنى مۇزاكىرە قىلىنغان. ئارقىدىن 21-ئەسىر تەھدىتلىرىگە تاقابىل تۇرۇش ۋە خەلقنى قوغداش ئۈچۈن ئىتتىپاقلىشىپ بىخەتەرلىككە مەبلەغ سېلىشنىڭ ئەھمىيىتى ھەققىدە پىكىر ئالماشتۇرغان. بۇ ھەقتە ئېلان قىلىنغان باياناتتا دېيىلىشىچە، ئىككى رەھبەر رۇسىيە ۋە خىتاي مەنبەلىك تور ھۇجۇمى تەھدىتلىرى ۋە ئىتتىپاققا دۇچ كېلىۋاتقان باشقا بىخەتەرلىك مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلغان. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو بىلەن كۆرۈشتى. پۇتىن پومپېئو ۋە رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لاۋروۋ بىلەن ئېلىپ بارغان ئۇچرىشىشتا، بىر نەچچە كۈن بۇرۇن ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ بىلەن تېلېفوندا كۆرۈشكەندە، ترامپنىڭ رۇسىيە ۋە ئامېرىكا مۇناسىۋەتلىرىنى نورماللاشتۇرۇش ئىستىكىنى بىلدۈرىدىغانلىقىنى ئېيتتى. ئۇچرىشىشتا مايك پومپېئونىڭ 2020-يىلدىكى سايلامدا رۇسىيەنىڭ دەخلىسىنى خالىمايدىغانلىقىنى بىلدۈرگەنلىكى، پۇتىننىڭ بولسا رۇسىيەنىڭ ئامېرىكا پىرېزىدېنتى سايلىمىغا ھەر ۋاقىت بىر شەكىلدە ئارىلاشمايدىغانلىقىنى ئېيتقانلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئاخبارات ۋاسىتىلىرىدىكى ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرققە 120 مىڭ ئەسكەر ئەۋەتىدىغانلىقى ھەققىدىكى خەۋەرلەرنى ئىنكار قىلدى. ترامپ: «بۇ يالغان خەۋەر. بۇنداق قىلامدۇق؟ ياق، بۇنداق بىر پىلانىمىز يوق. بۇنداق پىلان تۈزۈشىمىزگە كېرەك يوق. ئەگەر قىلىدىغان ئىش بولسا، تېخىمۇ كۆپ ئەسكەر ئەۋەتەتتۇق» دېدى.